السلام عليكم ومرحبا بكم أعزائي التلاميذ تلاميذ السنة الثانية إعدادي خيار فرنسي. إذا سنحاول أن ننجز تمرين يتعلق بتشكل السلاسل الجبلية، سلاسل التمر. Alors, la formation des chaînes de subduction. Alors, l'exercice 1, page 42 de Sigma. Alors, je lis le document. Alors, le document ci-dessous, هذه الوثيقة أسفله، هذه présente la formation d'une chaîne de montagne. تمثل التكون أو تشكل سلسلة جبلية qui n'existait pas avant 100 millions d'années. التي لم تكن موجودة قبل 100 مليون سنة. Cette région est caractérisée par la présence de déformations tectoniques souples. هذه المنطقة تتميز بوجود تشوهات تكتونية مرنة. d'ordre kilométrique. بكيلومترية. هذه التشوهات ذات بعد كيلومتري. accompagné de failles inverses importantes. مصحوبة بفوالق معكوسة مهمة. Alors, on a trois océans. l'océan A, عندنا الدورسال ميديو-اوسيانيك. هادشي كان قبل avant 100 millions d'années. قبل 100 مليون سنة. عندنا l'océan، كان عندنا واحد l'océan A، وكان عندنا واحد l'océan B، وكان عندنا l'océan C، وعندنا دو كونتينون. هادشي اللي هو بالخضر هنا وهنا. في هاد التمرين راه كيشكل لا بارتي إيميرجي. لي كونتينون. Ça y est. Alors aujourd'hui dans l'état actuel اش فيها؟ ها هو l'océan A. الدورسال ميديو اوسيانيك. l'océan A شوفوه كيفاش كان هنا قبل 100 مليون سنة. شوفوه كيفاش ولا في ليطا اكتويل، يعني اليوم. ثم لا زون دو سبدكسيون. هاد لا زون هادي A. شوف اش وقع ليها. il disparaît. ça y est. عندنا نوفيل شين دو مونتان. تشكل عندنا هادشي اللي كيبان لكم هكذا. سو سون دي شين دو مونتان. ça y est. وعندكم l'océan C dans l'état actuel ديالو. Ça y est. Alors, question 1. Comparer l'emplacement des océans A, B, C avant 100 millions d'années avec leur position actuelle. قال لي قارنوا لنا الوضعية ديال هاد les océans A و B و C قبل مليون سنة مع الوضعية الحالية. اللي كيهمنا حنا هو لا بوزيسيون دي زوسيون. صايي. الوغ اش وقع عندنا؟ الا بينا نديروا واحد سميتو. غادي نحاولوا نجاوبوا على هذا الشيء. ما عرفتش هادشي واش تيبان. اش وقع عندنا؟ خص نديروا هادي هكذاك. صايي. اوكي غادي نحاولوا نكتبوه هكذا باش يبقى يبان لنا داكشي اللي غادي نشرح. الوغ عندنا عندنا واحد الغابروشمون. صايي اللي هي غابروشمون دي كروت اللي هما كونتينونتال. هادي مع هادي كاين واحد الغابروشمون. صافي. هنا كاين عندنا ليكسبانسيون او نيفو دو دورسال ميديو اوسيانيك، وهنا عندنا السبدكسيون. هادي كتختفي هنا، وهادي لاكريسيون اوسيانيك في هاد لو نيفو هذا. صافي عندنا لاكريسيون اوسيانيك. اش غادي نقولوا؟ غادي نكتبوا هنايا. الغابروشمون لا كيسيون 1 عندنا بعدا اول حاجه عندنا الغابروشمون. غابروشمون. صايي. غابروشمون دي كروت كونتينونتال. غابروشمون دي كروت كونتينونتال. صحيح. هذا l'étape 1. l'étape الثانية la diminution de la surface de l'océan à cause de la subduction. la diminution ديال هاد la surface des océans à cause de la subduction. la subduction خلات عندنا هاد l'océan هذا
بسيرتو بي إذا ينقص ليه لا سيرفاس ديالو صافي. إذا بينما هاد الآخر هذا غادي نشوفو اش غيوقع صافي. الوغ غادي نقولو la diminution de la surface de l'océan اش من océan اللي وقع عليه la diminution هو هاد l'océan B صافي de l'océan B à cause de quoi? De la subduction. Ça y est. Troisième remarque, ou la comparaison 3. عندنا disparition de l'océan B et l'expansion de l'océan A. Ça y est. Mais l'océan C, c'est presque la distance reste la même. إذا تقريبا قد هنا. إذا ما غاديش نهضروا عليه صافي. إذا passons la deuxième question. Allahu Akbar. إذا à quel type de chaîne à quel type de chaîne de montagne correspond la nouvelle chaîne formée. إذا à quel type de chaîne de montagne correspond la nouvelle chaîne formée. إذا la nouvelle chaîne formée هي هذه. إذا de quel type. إذا شنو تحت منها. إذا كنشوفوا عندنا une plaque océanique qui plonge sous une plaque presque continentale. هذه راه من وصلت لهاد المرحله ولات عندنا continentale. إذا شنو هاد الشيء سي لا زون دو سبدكسيون. إذا هاد الشيء وقع بفعل هاد لا سبدكسيون. إذا سو سون دي شين. إذا غادي نقولوا لهم سو سون دي شين ça y est, ce sont des chaînes de subduction. Ce sont des chaînes de subduction parce qu'elles إذا هنايا علاش لأن قال لك هنايا justifiez votre réponse. إذا هاد justifiez votre réponse غادي نحاولوا نعطيو لا justification. إذا علاش لأن هاد الشيء تفورما après la subduction. ça y est. إذا اش غادي نقولوا parce qu'elles se sont formées après la subduction. إذا parce qu'elles c'est mieux parce qu'elles se sont لأن قال لك les chaînes parce qu'elles se sont formées. Ça y est, formées après la subduction. Et enfin, إذا ملي وقع عندنا subduction اش تبعو الكوليزيون هما اللي غادي يطلعوا لنا هذوك لي شين. Ça y est. Et enfin, إذا وفي الاخر et enfin la collision. Ça y est. Et enfin la collision. Alors la troisième question, déterminer la nature des contraintes tectoniques dominantes dans la région. Justifier la réponse. إذا قال لك حددوا هذوك لي كونترانت يعني الضغوطات ولا
القوى التكتونية السائدة في هاد لا ريجيون جيستيفيي لا ريبونس. إذن عندنا دو تيب دو كونترانت اللي قرينا. إذا لي كونترانت سوا دو كومبريسيون سوا ديكستونسيون. الوغ هنا في هاد لو كا إذا شنو عندنا؟ إذا اش كنشوفو بدو إذا هذا جاي لهاد الجي، إذا دخلت هاد الأسهم، إذا وقع واحد لا كومبريسيون. إذا لي كونترانت، les contraintes exercées sur les roches, ce sont des contraintes de compression. Ça y est, tout simplement. Alors les contraintes exercées, ça y est, exercées parce que féminin, exercées on ajoute ou e. Alors sur ces roches sont des contraintes اللي هما اش غادي يكونوا des contraintes اللي هما compressives. Ça y est, compressive. إذا هنايا قالوا لكم justifier la réponse. إذا علاش هاد الجيستيفيكاسيون؟ إذا اش كتلاحظوا هنا كان عندنا l'océan B، وهنايا ما بقاش، اختفى. il y a la disparition de l'océan B. إذا غادي نقولوا هاد l'océan B هو إذا هو اللي غادي يعطانا هاد الفكرة على أنه راه كاينين دي كونترانت اللي هما كومبريسيف. صيي. إذا اش غنقولوا car il y a la disparition d'un océan اللي هو l'océan B. Ça y est, c'est l'océan B. إذن زائد أشنو الجيستيفيكاسيون الأخرى؟ إذا لا فورماسيون زائد شكون هما اللي بلي اش قال لك؟ نرجعوا للمعطيات الأولين. Cette région, caractérisée par la présence de déformations tectoniques souples d'ordre kilométrique, est accompagnée des failles inverses. إذا عندنا la disparition ديال l'océan B زائد la présence. إذا غادي نقولوا et la présence des failles. Très bien, des failles inverses. Ça y est, des failles اللي هما inverses. وحتى هاد لي ديفورماسيون سوبل اش كيقصدوا بها؟ c'est-à-dire les plis. إذا هاد لي ديفورماسيون سوبل et aussi les déformations les noms عطاونا في معطيات les déformations souples. Les déformations souples, entre parenthèses, c'est-à-dire les plis. Ça y est. إذن هذا هو الريزونمون، هذا هو الجيستيفيكاسيون علاش هاد لي كونترانت علاش هما كومبريسيف. إذن عندنا ديسباريسيون ديال هذاك لوسيون بي، وعندنا لا بريزونس دي فاي انفيرس، لان لي فاي انفيرس باش يطلعوا خاص يكون عندنا دي كونترانت اللي هما كومبريسيف، وخاصنا لي ديفورماسيون، وهاد لي ديفورماسيون سوبل ما كيكونوا الا نتيجه لي بلي ما كينتجوا الا بلي ديفورماسيون اللي هما كومبريسيف، هذوك لي كونترانت كومبريسيف. صايي. Alors غندوزو la question 4 غنشوفو واش فيها. إذا à partir de ce qui précède، إذا انطلاقا من هاد الجيستيفيكاسيون وهاد الشيء اللي درنا قبل، expliquer comment se forment les chaînes de subduction. إذا ها هما عطاونا هنايا، مع هاد الشيء ما تيبانش مزيان. إذا la question 4 قال لك
انطلاقا من داكشي اللي قبل فسر comment se forment les chaînes de subduction. إذا كيفاش تشكلوا عندنا هاد لي chaînes de subduction. إذا غادي نحاولوا نجاوبوا عليها. إذا كيفاش تشكلوا؟ إذا ها المرحلة الأولى. إذا لي chaînes de subduction سي هاد لي chaînes هادو. إذا اش وقع؟ إذا ديسباريسيون ديال هاد لوسيون صايي ديسباريسيون ديال هاد لوسيون باش بلا ديسباريسيون ديال هاد لا ليتوسفير اللي هو اوسيانيك مع يعني الليتوسفير فيه واحد لا كروت اوسيانيك بلس لو مونتو سوبيريور. اذا هادو وقع لهم لا ديسباريسيون. اذا بار كوا اذا باش وقع هاد الشيء بار كوا اذا à l'aide de la subduction صايي. اي في الاخر اذا اش وقع عندنا هاد لي كونتران كونتينيو. اذا وقع عندنا لا كوليزيون. اذا عندنا جوج حوايج. اذا subduction suivi par la collision de deux lithosphères اللي هو continental من جهه هاد الكونتيننتال او الاوسيانيك من جهه اخرى. دو لا فورماسيون دي chaînes de subduction صايي. اذا غادي نحاولوا نكتبوا هاد الشيء على هاد الورقه. إذا غادي نقولوا لي chaînes de subduction les chaînes de subduction résultent de la disparition. إذا جات نتيجة على الاختفاء résulte de la disparition ça y est de la disparition de la lithosphère océanique océanique par إذا شنو اللي أدى الديسباريسيون ديال هاد لا ليتوسفير اللي هو اوسيانيك؟ إذا par la subduction. إذا par subduction ça y est. إذا par subduction au niveau de la fosse océanique. Au niveau de la fosse océanique. نحاول نكتب كبير باش يبان لكم. La fosse océanique ce qui إذا من بعد ما انتهت ما بقاش عندنا l'océan ce qui entraîne إذا الشيء الذي أدى ce qui entraîne إذا la collision des deux lithosphères lithosphère ça y est J2S لأنهم au pluriel. إذا continental et océanique. Continental et océanique ça y est. d'où la formation. إذا وهذا الشيء هو اللي غادي يعطينا d'où من هنا من جات la formation d'où la formation ça y est de chaînes de subduction ça y est. إذا من هنا من جاتنا إذا تشكل سلاسل التمر. إذا هذا النوع ديال سلاسل التمر. et merci